Bultana Kurdî ji Orient News-ê ber baş temaşevan hêja û destpêkê da sernûçe. Li Efrînê El-Nusra û Ahrar Şam xalên hêzên Sûriya Demokratîk armanc dikin û kuştina 5 welatiyan bi êrişa hevgirtina navnetewî li Eyn Îsa. Ewlekariya Tirk koçberên Kobanî berdedin ji kampa Afadê û hejmarek gonên koçberan wêran dikin. Rejima Sûrî bû danûstandinên cinefê erêkirina xwe pejirand û alîkarî îro dive derbasî bajarê Medayê bibe lê Hizbullah û rejima Sûrî dibin astengî. Hêzên Sûriya Demokratîk dana diyarkirin ku di şerê li derdora bendava Tişrînê da mîrekî Daişê yê Tunisî li ser destê wan hatiye kuştin. Fermandariya Hêzên Sûriya Demokratîk diriya daxuyaniyeke da diyarkirin ku duh pevçînên tund di navbera wan û çeteyên Daişê de li derdora bendava Tişrînê derketin holê. Di daxuyaniyê de hatiye ku di encama şer da Hêzên Demokratîk dest danîne li ser hejmarek mezin ji çekên giran û sivek. Daxuyaniyê domandiye ku hejmarek ji termên Daişê jî ketin bin destê Hêzên Sûriya Demokratîk da û di nav wan da mîrekî Daişê yê bi navê Ebu Hama el-Tunisî jî hebû. Li bajarê Helebê ji nû ve çekdarên Ahrar Şam taxa Şêx Maksûd bi çekên giran tobaran kirin û hata zanîn ku sê welatiyên taxê bi giranî birîndar ketine. Çalakvanan dana diyar kirin ku çekdarên Ahrar Şam taxa Şêx Maksûd bi topên hawinê û cehennem armanc kirin û di encamê de sê welatî yek mêr du jin jî hebûn bi giranî birîndar ketin. Li hêleke dinê heman çalakvanan dana zanîn ku eve dirojin û çekdarî Ahrar Şam xalên yepege û hêzên şoreşger li gundewarê Ezazê jî armanc dike bê ku tiziyan were diyar kirin. Li gundewarê Efrînê û Ezazê çekdarên El-Nusra û Ahrar Şam dîsa bargehên yekîneyên parasina gel yepege û hêzên şoreşger bi çekên giran armanc kirin. Jêderekî leşgerî ji gundewarê Efrînê da diyar kirin ku El-Nusra û Ahrar Şam û hevalbendên wan gundê Basovan yê li gundewarê Efrînê û gundên Keştiar û Teneb yê li gundewarê Ezazê bi topên hawinê û çekên giran tobaran kirin bê ku ziyanên canî li wan gundan çê bibe. Wî jî derî da zanîn ku hêzên Sûriya Demokratîk jî ji aliyê xwe ve berseva wan dana bê ku encamên şer tanha werin diyar kirin. Balaferên şer yên hevpeymaniya navnetewî li gundekî nêzîkî bajaroka Eyn Îsa yê Rojavayê Kurdistanê da endamê dana û li vê yekê 5 sivîlan jiyana xwe ji dest dane. Navenda ragihandinê ya Lîwa Sûriya Answar Raqqa di daxuyaniyeke de ragihandiye ku balaferên şer yên hevpeymaniya navnetewî li bajaroka Eyn Îsa dan. Hate gotin ku li gundê Şifakê yê Rojavayê Eyn Îsa 5 welatiyên sivîl bi navê Xelef Esker û 3 zarokên xwe li gel keça birayê xwe di encama bombebarana balafirên hevpeymaniya navnetewî de jiyana xwe ji dest dane. Ji aliyekî din ve balafirên hevpeymaniyê duh jî li navenda Raqqayê jî li gelek cîhan dana û gelek ziyan gihandin avahiya. Niştecîyên Kobanî ji ber êş û êrişên Daişê û tobarana firokeyên hevgirtina navnetewî neçarman berê xwe bidin Tirkiye û li nava kampên Afadê li bajarê Sûrîcê bêcih bûn. Lê niha rêveberiya kampa Afadê ji Kobaniyên xwestiye ku dive hûn ji kampê derkevin. Tiştê bi azar ne tenê derketina Kobaniyan ji kampa Afadê, lê azarî ew e ku di demsala zivistanê da pêra dibin û hîn koçber rewşa wan aloza. Welat Bekir li ser rewşa van koçberan rawestiye û ev rapor ji me re amade kir. Lê vê penagehê dibin konê xwe da Elî Hesen rûniştiye bi sedema nexweşiya xwe bi şekir û bi eşkbûna her du kurçikan. Di vê zivistana di ciwar da rêveberiya pirsûsê biryar derxist ta ku penagehê vala bikin û ji xwe ra ciwarekî peyda bikin. Ev kiryar bi derheqî bi sedan ji malbatên Kobanî ku di sê penageha da cî girtibûn. Magu çoryon, dehryon mecolê medin, berfe, borone, ona amke gî kudan millet lam lev torî war bûne. Derê wasta dilê xwe xwestin çûb cikirin. Ê min ne zorî me ne, ne perê me ne, ne kesî me ye.
اونایش بید در کمان بید دسریان ما صبر کنم لور ببینن کام جیو کی خواب ببینن دوی تن که الان حتی یه بار ما رو بوش کنم که خدا هر نه افکر یارا کو قایم قام لغا سروج در خست بو ولاتی نچار کرن اومان حیری کو نکارن کریا مالان بدن جبلی کو اف کس ج خدمت گوزریا کو دهات پیش کش کرن ج عالیه پارتیا حرم دموکراتیک و بی پارمان مرسل هاز دخوازم زوری من هورن از لوی داره هم دبن باران دانه دبن برفه دانه دزوری دانه هم دخوازن هم با حد مهانش مرا مجال چه بکن حیات دنیا دبی گرم رو هم شور جی که خدمی نه نه ایشه نه کاره نه تشکه و تنیش برای مرا تنه مرا حوشو اجار بکن ای دولت جبری همجی چه کرنه کوبانی ما قبول ناکن بلا صعوبات ما پردیم یعنی دبنی جلب جناق و بارانه یعنی ملت راست جورا که دنیا رو پریشان بود. اریم جورا که شکوبانی پریشان بود. امروز کات نه داره چادران. فتره که دو عمری مدمشی این دست هم سه تربو بوده و چادران دو. رو بو هات خبر دانه مگون که راک نبوش بکنه. یعنی جلب جناق یعنی پرد نری زوری زوری در و هیله که امنا زنم موله بار که هیله که باران برف اری نه بر بلدی ام جنب بلدی بود و داره مثلا اولیکاری خدمتیش مرا دکرن و داره مثلا تیشی دست ونا ده بوش مرا دوین دهاتن و تولیجی ونا هات گو بار کن گو دولت اون دخوازه لگوری پنا بران که پولیسان او تهدید کربون و بدار زوره ورن درخستن هگر او بخواد در نکبن لور شار دریا پرسوسه با آلاوین خواه آلیکاریا پنا بران دکه او تشتن وان و دگو هزه لدره او دخوازن بینا که دست بکه هم چاو دهاتن یاردمی مد کرن هم جی دکرن جمعه صادر بده کرتن نهای جاره کدین هم دقادین هدف اونا جاره کدین تین عربان تنو یاردمی مد کن امالا نقل درواده کنن نقل سرجه دکنن نقل کوبانی دکنن ای که هر کسی داره کرد که حتی جید پیده هره عربان تنو نقل دکن هجای گوتنه اکو افکریار هات درخستن به در حقی سه پناگهان ین کشاره دار یا پرسوسی آلیکاری پیشکش دکرن و لگوری بر پرسکی ده پارتیا حریم دموکراتیک دا که قای مقام لغا پرسوسه او سوجدار کربون به صدما بکار آنینا الکتریک جبو و پناگهان به نیزکی 400,000 دلار کریارا که حکومتا ترکی درخست تا که اف پنابر نه چار ترکاوا چادران بکن بری خوابدن پناگه آفاده آنجی بری خوابدن کوبانی ایرو دروجه که باران دا تی بکار آنین و او نه چارن ایرو و چادران را دستی وان بکن ولاد بکر اورینت نیوز سروج هر له بازار سروج محمد قرشاک سروک هفبش یا پارتی نافچین دموکرات ده هفیوینه که تایبات الگل اورینت نیوز دیار کریه که اول کاری ترکیه صلاح گوریه لکونین کوشبرین کوبانی دکه و هجمارک مالباتین کوشبر جه کامپا آفاد درخست و تا نها چل کوشبر هاتیه گرتن به بهانه تروری اینک دنگاسی وکی ده دهات نکو آلیکاری سر نوی ما سر نوی شرادری ما جوی و انسان ما کوبانی را دهاتن لگمرگ ند دانه ما دست دانه سر به نوی آفاده اوج آفاده را دشانن نگو آفاد رسمیه لیل بون نه رسمی نه جو بر روی والیتن به آستانگی درده خستن و ای آلیکاری ما توایی سر گل بو چادر انسان را دهات نگدار کرن هنک به تشت تکنولوژی چادر دهات نگدار کرن انسان ها نکد کوبانی دا شهید دانی جور آویدن او زور و زحمتی تم دانه که او وکی حبسه که اشاره داره ما افسارو که ما اشاره داری اورهان شانسال هاته بنجاب کرن جرا ای دانامه اک دوست یک آماده کرن دوی دوستی دا ای که از آنمی تیه در باسته بیا ورا پاره و بکن بوی درد دبیجه که بینه خانی شارداری امکان شارداری به پره شارداری به عربه شارداری جوا انسان ها کری خدمت و انسان های جرا قام پا گرتنه جمع خواه کرنه خواه او وقاس نان دانه که آلیکاری ها شارداری جگل کوبانی را چل و چار سالان ها جرا جزاد خوازنه اون زانن حال با کرشی توایی نافچه و نوانده کردستان توایی باجار را دا شرحه ایوا دجمهری وکی بره گنده والا ناکه نه باجار را دا برخواه به تانگو توپا و جزره لبرجاوه می، سور لبرجاوه می، آمد لبرجاوه می، دیسا کربوران لبرجاوه می لوه در انسان روز و انسان سیبیت قتل کرن تن لسروج دوه پی واجوه دم گرتن دست بکر چل جیوان گرتن او هنه روبر مت دانه گرتن و خبادکار اشارهداری نه گرتن دیسا سر وی مثلا که گلی خدمت برنه گلی کوبانی را چل انسان گرتن
بله تماشاوان هجا جبورا واستاندن لسر وی مجاری مجارا در کرنا کوش برین کوبانی جه کامپا آفاد لسروجی امن ها گنگشت بکر میبیمان خورا جه همان باجری جه سروجی بریز محمد قوشاک سروکی هفبش یا پارتیا نافچه دموکرات بریز محمد بخیراتی وی بولتنه سدما سرکه جه در کرنا کوش برین کوبانی ده دمان ها ده تاوی برف و باران جه کامپ و چادرین ترکیه چیه؟ من در نجی که ماخوصی بود نهار روش اول بزانوی زبستانه ساره جبر ویجی نیسان کوشبر لوی در حیا نبا ساله که نجمع روش آوانجی در نباشه جبر که زبستانه وزاره که بکیو کنه لبس شتکیوانی حیوان زانه چادر آفاده دولت زکیه و بری با صادرات دولت وارا بکرن الوی داره مشش چاده قامت بکرن مشارت داری پارتیا حرم دموکراتیک توایی پیویستی وی گلی های نجه بله دما کوبانی رزگار بوشم با گلک نیتان وگری ها والا تیخوا وگری کوبانی لبس نیتان نوی داره خانی خاتمهی لبرمان آنها جمعنه و دولتی به خونه با دبه که گرگ ون بالا کن و حتی جار جارنا سبه زو دست شدیش دست شفاف در میری طبع عسکر خواه و کتن چادر لگرین کرن لگوری که مشتفی میکری که محمد که اولکاری ترکی دخوازه که او کشبرین کومانی کنها لکامپین آفادی مانه در ایل پیشوانان یعنی هرن خوانی این خواه کلی بکن یعنی وگرن کومانی پرس لوی داره یه گلک مالبات هنه لوازن روشوان یا مادی نگلک یه قنجه دا که خانی کری بکن و پر هنه جی مال خواه ویران بونه لکوبانی چرا نویس اوان کسان چیه؟ ما کونک جی دست وان ناکه وگلو؟ بله جی خواه صدم اوه یعنی با این سال لفرق مانه جی خواه لکوبانی یه مال خواه شعبی نه مال خواه تنهی نه و یه مالی آبایی در درون ما خواه تنهی نه و این سال اوانی جاش خواه بداره مان دولت بخوازه و انساناج جمع هر راته یا بشن قامپا دولته آرماج وی داره دا او رخی کردلغی جی بخینه وی رخی بکجه و مثلا جی کردلغی آوی بخینه جی چاند آوی بکه و ام زانم در چادر آفاده چادر دولت دا هزار تشت نخواش دمشن تشت چت واری دمشن لگل زن پیگرن دخوازش کوبانی قدکن دخوازش روزاوا قدکن دخوازن او رخی برخودان رخی پیروز بکشن مثلا رای مثلا چانده قدکرنه او دیدی نمیشنه که یوستا که مادم داره بچه سارا مالا که بگره حال وی داره جی مالا عرض عرض می و حرف تشتیبی مر را که چادر مدوی که حرف تشتی خواه بخواه هنه بخواه خواه خواه بله که که محمد هنگی دم تنگ ده بازه پرسه خواهی داوی جنابی تا بکم چل کس هاتی گرتن دناف کامپی دا به بهانه به تهمتا که او ترورن آن آلی گرن لسر هین آلیین ریخستنان ترور و گلو حتی چرا دایی او نوچه راست او کسی هانی که کشبر بی هاتی زاروک خواه خودی که ده بین برف و باران دا چه تهمتا وی های دا که تبلی تروری ببه؟ پر انسان کوبانی نه نوی داره که چیزده که خبات کریه آریکاری یه خواره با بریه دیه نها به گرتی گیر حرسه ده بله و تب ایوهی تب شارداری من هفت سروب ایمه شارداری اون دزانم چند چه سال ختم جره پی خواستم زاته تبایی دو سیوی را پی گوتن که دبه تره به شارداریه تا وسته به شارداریه تا جوی گلی را بکریه با سوجه با تره را با تا آلیکاری تره را کریه بله یعنی آلیکاری ها گلی کرد کمک کریا گلی کوبانی کریا باش مرا بیه سوج ترور یا اولما دعوت بینه بکرنه و هفتارو که همه اشارتداری آنها گرتدین آوی درخستنه دوسی آماده کرنه بله و دو سال بین آوی چار پنج اندام همه مجلس تا اشارتداری دو سال وان دعوت بکرنه و پر این سال همه به قوانده هات نه گرتن اونها رو گرتی جنه دانه بله جه باجار سروجه محمد قوشات سروک هفبش یه پارتی نفجه دموکرات گلکس باس د وار سیاسی ده هاته را گهاندن که رژیم اسد ارکرنا خواه بو بشداربونه جنیف برکبریه را لجنیف دیار کریه
علاوین راگهاندنه دانه دیار کرن که وزیر در وی رژیم سوری ولید المعلم جشانده نتون یک بوی ستیون دی مستور را گوتیه که رژیم آمده دا که بشداری جوین جنیفه بود دانستاندنن به رکبریه را ببه لی به مرجن که ناوین شاندیه رکبریه پیشکش رژیم بکه دا که رژیم بشداری همان جوینه ببه له هله کدن سروک فرانسی فرانسوا اولاند دوزا هف پیوینه که به ریاد حجاب سروک دسته رکبری سوری را کریه. روزنامه الحیات را گهاندیه که سروک فرانسی فرانسوا اولاند و وزیر وی دروا لوران فابیوس دلگل ریاد حجاب سروک دسته دانوستاندنن به رکبری سوری را لپاریسه بجوین و لگور روزنامه ده اولاند و حجاب خالین پشتگریه فرانسا جه رکبری را هر وسا و گوهستن سیاسی لسوری گنگ شبکه. جالی کدن و وزیر دروایی عربستان سعودی عادل الجوبیر گوتیه که ولات وی کار خواه بو چار سری سیاسی لسوری بردوام دکه. عادل الجوبیری ده کنگره که روشنموانی ده دیار کرن که عربستان سعودی ده کارو هولدان خواه بردوام بکه دا که کریز سوری ور چار سر کرن. لی و لگوری الجوبیر ناب اسد ده پیش روج سوری ده جیه بگره. وزیر دروایی عربستان سعودی او یک جی آشکره کریب گوتیه که ایران رولک خراب لسوری دریزه و دوه ایران دست خواه جور بکشینه دا که کریزه وی ولاتی ورا چاره سر کرن. سروک ترکیه رجب طیب اردوغان را گهاندیه که روسیه نشر داعش دکه دا سوری دا لی او آرمان جاوی رکبریه لبراره و به طیبتی جی کسین ترکمان. اردوغان آشکره کری که روسیه به هوار رژیمه که نروا و حتیه و در باسی سوری بویه و دخوازه جهبندیه ناونتوی و امریکا کریه که دست دریجاهی روسیه لسر سویلین سوری راوستینه. با بالتا باجاروک مدایا یا شامی گروپ اک سیاست مدارین بریتانی هول ددن دا که حکومت ولاتین وان آلیکاری مروفانه دریا فروکه را به سر باجاروک مدایا دا بینن خار. روزنامه تلگراف یا بریتانی ده نوچه که در راگهاندیه که این سیاست مدارین مزن ده حکومت بریتانی دا نامه یک جسروک وزیر ویرا دیوید کامیرون راشاندنه دا که دریا فروکه را آلیکاری مروفانه لسر باجاروک مدایا بینن خاره. همان سیاست مداران جه کامیرون خواستنه که ته گوهرداری نادن رژیم اسد و لبندان نتوین یک بوی جی نامینن. ریخستنه هیومن رایس ووتش دل نرحتی اخوه لسر روشا ولاتین باجار مدایا آنی زمان و رژیم اسد و شبیحین حزب الله به بابالتا مدایا توان بار کرن که او ناهیلن آلیکاری در باسی باجر ببن. زانیاریم بهتر دوی راپارید. ایشو قرین هزارو کن مدایا او تشتا دلاشن وان دمایا پشدگری ندانوان گو آلیکاری مروانی بلز درباسی باجار انوانین دور پیچ کری ببا دا گو کسین هند باجر دا شر برچیبونی دکن جیانا وان ور پارستن لهین رخصن مروانی وین مافین مروان لبو بلا تا مدایا تماشا دکن و هین دست انوان گری داینا جعالی اکیدن و رخصنا هیومن رایتس ووتش در راپور که دا دیار کرن گل سر حجم را کسین گوش برچی بونی و جسر ما جیانا خوش دست دیدن دل نرحتن جبر هین باجر دور پیچ کریا و لبندی آلی کاری که ندا گوشوان روارا جعالی اکیدن و رخصن رژیم سوری و میلیشین حزب الله توان بار کر گو او ناهلن گو آلی کاری در باسی باجر ببن و ناهلن گو رخصن لحوار چونی جی در باس ببن جعالی اکیدن و رخصن هفدیتن به هجمارک بجشکن گوهین لباجیرن کر و لگوریوان بجشکن گو روشا ولاتیان پر خراب و غمگینه و ایدی نما کارن تیت تشتیش بر چیبونه بکن. ده همان دمه ده رخصن بانگ لحمو رخصن ماف مروان کر دا گو بلز آلی کاریان در باسی باجارن دور پیش گیری بکن و جیانا ولاتیان گوهین ده باجیر ده نبه پاریزن و وی با بلاتی گوهین ده دیروک ده چه نبویا براوستینن. خوی و آف تنی لباجار مدای مانا گو هین در دورا 40,000 کسی تیده دجی و لگوری ریخسنا بجشکن بیسی نور گو در دورا 20,000 کسی تا آلاوین جیانی ده دستیوان ده تنیا و ایدی نخوشخانه این باجر نماکاره پیشوازیا نخوشان بکا جبر تا آلاوین تندرستی الجموان نمانا. ایرو دانه ویسه بی چالاکوانه را گهاندن که رادیو فرش لگوندوار ادلبه بو ارمانجا چکدارن جبهت النصرة و دو راهینر جه کفر نوبول رواندن اون هادل عبدالله و را اد فارس.
پیشتی ایریش جبهت النصره لسر آواهی رادیو فرش و دستگیهای راگیهاندنه به آن به باجی را رادیو فارس آن فرش به سر فیسبوک در راگیهاندیه گدو دو راهینان وان هاتن رواندن و بنچاف کرن و مال پر رادیو تکس کریه که همو آلاو نواشانه و الکترونیک جی گرتنه و برنه هر وسا دستگه راگیهاندنه لکفر نبوله دیش تکس کریه که هادل عبدالله و رائد فارس هاتنه گرتن درباره روش میدانی هیزن ارتش آزاد گندن خربه و کوربیا لباکوری حلبهش دست داعش درخستن و به تمامی کنترل کرن. او یک حاتیه پشتی پفچونین توند به چطین ریخستن داعش را و در دا انجام دا به دهان چطین همان ریخستن بریندار و کشتی حاتنه. هر وسا حیشته جی حاتنه دیل گرتن. جبلی که ارتش آزاد دست دانی سر هجمارک تانگ و عربه وانجی. لو ما چطین داعش بر باجار من بجه و جراب و سیوا وکشیانه. جالی کیدن و فروکین روسی به نیزی سه ایریشین آسیمانی تاخین باجار شیخ مسکین لگندوار درعی ارماش کرن. میچگیهانی اوریت نیوز جگندوار درعا را گیهاندیه که فروکین روسی به موشکین قدغه کری مال و آواهین سیویلان لباجار شیخ مسکین تو باران کرن و ده انجام ده هجمارک سیویل بریندار کتن. میچگیهانی مداد دیار کرن که شروع پفچون دنابر رژیم و ملیشین شیعی جالی کیوا و هیزن جبهت الجنوبیه لآلیه که دنوال در دور لیواء حشتی و دیدیان هین بردوامه. چالکوانان جی باجار شامی راگهاندن گو هیزن رژیمی بموشکان تاقا قابون لرجولاتی شامی تو باران کرن و ده انجام ده دو سویلان جیانا خوشدزدان و ده جی بریندار کتن. ده هماندمه ده فروکین رژیمی به هجمارک برمیلن تقینر تا جوبر و ناوا باجار داریا تو باران کرن و ده انجام ده گلک زیان مادی گهشتن مال و آواهی سویلان. هروها هزین ارتش آزاد ایریشک میلیشین حزب الله بسر باجار داریا دارد کرن و ده انجام ده دوچکدار حزب الله هاتن کشتن. جالی خود فروکین روسی هند تاغین رزگار کری لباجار حلب تو باران کرن و ده انجام ده 17 سویل جیانا خوشدزدان و هجمارک دنجی بریندار کتن و تاغین تو باران کری اون عامریه، کلاسه و صالحین پشت را همان فروکیان بریدان گندوار حلبه و باجار و باجاروکین تر رفعت دیر جمال و حریتانی بموشکان توب باران کرن و ده انجام ده هجمارک ندیار جی سویلان جیانا خوشدزدان و هجمارک دنجی بریندار کتن جبلی گوگل اگزیان گهشتن مال و آواهین سویلان. لهله کدن چتین رخصتنا داعش گنده دیوا یه روجاوای باجار تدمره لگندوار حمسه به تمامی کنترل کرن. لگوری توره نیزی رخصتنا داعش شرکی تند دناف برا هزین رژیم و چتین رخصتنه در رودا و ده انجام ده هجمار کلشگرین رژیم و چکدارین حزب الله هروها چتین داعش هاتن کشتن و هجمار کتانگ و عربجی هاتن رخاندن. سرک وزیر اولات کانادا جاستن تیرودو لیبورین جه پنابرین سوری این کل کانادا به جیه بونه خواستیه. سرک وزیر کندی و دریا روپا لخوا یا تویتر نامه یک جه پنابرین سوری را شاند و لیبورین جوان خواستی پیشتی که هین ولاتی این کندی دغازا ایسوتان ایریشی هین پنابرین سوری لباجار وانکوور کربون. لو ما جاستن تیرودو او یک بتوندی شرمزاد کر و دوزده که چه کسی که دست ریجی لپنابرین سوری بکه در راستی جزای وره. بولتن بردوام تماشاوان هجال پیشتی نو برکی. مالباتا نوچگیهان ما گلالیانی بانگا سربست بردان لاوی خواه جریوه بریا خواه سرید که.